شلونك يا الماس؟ طيبة. شو اخبارك؟ طيبة. ايش تاكلين؟ جرادة. ايش؟ جرادة. تاكلين جراد؟ إيه. وليش؟ حتى. ما شاء الله. قولي شلون تاكلين؟ يقرمش؟ طعمه مثل ايش؟ بطاطا. بطاطا؟ كيف بطاطس؟ بطاطا. انت ايش تاكلين منه الحين؟ كاسة. ايش؟ وريني خلينا نشوف بالكاميرا. كلت راسه. لحظة لحظة. كلت راسه. كليتي راسه؟ إيه. حتى راسه تاكلينه؟ إيه. وريني شلون تو تاكلين هذا. أكل جسمه. قربي قربي. Nice. ايش تقولي لهم؟ ايش تقولي؟ قولي hi. Hi. بدي.